شالوم شالوم بيتسب إخبار الله كما يتسنحكم أنا حوكم صلاح ديني كاب سي ار جي انترناشنال تشيرش كاب نايبي كريستيان ستوديو أبستوكولوم بركب لومي كاوي نعكم دخول مسكرنا ناهي وتحيزلكم مسيزلوه إخبار الله سو مستبارك يكون لومي في ليبلا بروجرام ناي مسكرنا جيزينا كهلونا أبيوتكم دما لازم مسكرنا سمعوا دبلكم سبات نقليكم نتسفى نقليكم نمتننا نقليكم صدق أملاخ نمكفال كونكم يلي أمن مغنيات مصحف كلوس كزارب كله سالا دمتين شلن سالا قال مسكرنته من سعري دول إذا دما كابتا حدا وينجيل أبيوتنا دم صوم مسكرنت سلازغونه بمسكرنت كا نسعرينا مالتي إخبار أملاخ سو مستبارك يكون حكينا مسكرنت لنفسات يهانت إسلادبلك الأملاخ لومي إخبار أملاخ أما أكلنا بفلاي أمن سيات بتاع مسمى نجار نجار إيجويتا من سيات هيوتو من دات غير إيو كابوزح نجار كاول فتات كامست كابدرا كابوزح نجار نداوتي من سيات إخبار أملاخ أبحثي الجزية زجرم لوتي أبوزحات من سيات ندار عيننا إذا غير دلو كسب حجي دار كام سكرناتو محيزنا وتينا الفلتنينا حجي جن جزيس لزاخلة كابتوم أما كنا إخبار أملاخ أبحث إرجيزي زجرم لوتي أبيوتو كمت قويتا زدقفو نايزابير إدزرعنا له حونا أما أكلنا له لومي نأخبلوكم كلكم حبيركم تخاطرنا كبرن إزابير يكون بروح حونا لومي ناي هيوتكا مسكرنت إخبار أملاخ هيوتكا زغبرو سناي نجر نهزبي تناتكا مسكرنت كنحبرو مينا كتنجرنا يخافوا اللي هيوتكا إخبار أملاخ كمي كم زوجك بوزح نجارات بمجمرتا جن سمكان أبي كم تنبرن نتعذبتنا علينا إخبار أملاخ وارحكم سمي أمانة البال أب حجر السويدن لما نبر كبرنا الله يخون أمان حوي مجمرتا هيوتكا بزجرم عينت من جدي إخبار كابوزح نجار يمشيكا مخنياتو أب بوزح حدا جنيا زخونا قدرناتات عتي خنير كايخا كابت زجرم دما أب حتصير جزء عبلوت بهيوتكا إنارينا مالتيو سلازلومي كله تزحلف كاي قدرنا كتكافلنا إخا إخبار أملاخ دما بمسكرنت كخا أنا وزح حسابات كم نبتسيح أمني بمجمرتا أمان حوي نابزناي دراك هيوتس بخمي عينت من قدي خا أتيخا مسأتخا أبوخا أتي هيوت كمينيرو أسفح بالعسكر لازمنا تعذبتنا نابزناي دراك هيوت أب هاي سكول كله خي جميرة أو رختي إذا مالتي نداوت أنا كنت سحب كلا ملب خمو بتقوت هذا أكل خمو تجمير ماتي. أوكي كجمرو كلهم سب بتقوتها بنورمال ب لاجس قالن لاجوركم يوم ماتي هم مالتي تيجي. أوكي نابزي هو تنقط أتو زدفع فوق خاجن أعرف تخيم نيرو مالدي سوما قديمو مسحوس لازم نوردي خاصها بناتهم تطلع دي خا نابزي هو تأتي خاص كم زح بقول فين قرنا. يا بناتهم تطلع نيرو عرفت تمرتتي زي سحبوا نيرو. سلازم بخومها أنا صوم ناخدكم صوم نبركم بقرب صوم سحب كلا جميلة ماتي بغض تاريخنا بتي دراج عتيخا ولاس بشجارة بمست نداغبر كي خنو عتيخا بقرب ينيرو شجارة مست كلا ينيرو قلنا نداغدا خيدو مالتي رحت مسرخوب كنا عوز وسخا نداغدا خيدو اوكي حجة ابتي هيوت تمساعتها كساعة كندي خابو اديكتد كون كانيركا نعو تديوسيد كان تاي سميعتها تفتر الكانيرو افتي هيوت مساعتها مجمرة كمزي نورمال كوين يسمعك جن مور اديكت نخون كاتمتمو تحرأي سون دهر ديوسد كخمزي كونفيدنس يسمعك كاني مساباي رادادا كاني سلازم مور اديكت نخون كومت اماتي اوكي سلازي نعو كي وسدكات وعلولو جيزيتات يقات مكادو نيرو خاب حسرات جنزب استلعلا بستفلالي من قدي كم تتدليو كتوسد دي تخلو الجيزيتات كقات مكادو تايت غبر نيرو
ማለት ንሕማቅ ነገር ኩሉ ግዜ ገንዘብ ኣይስኣኒ ንክትሰርሕ ወይ ዝኾነ ክትገብር ኢኻ ገንዘብ ትስእን እምበር ንሕማቅ ነገር ብዙሓት ዕሩኽቲ ስለነበሩኒ ከምኡ ኢሉ ኣብ ምሻጥ ገለ ስለዝኣተኹ በቲ ሂወት ገይረ ከምዚ እንዳጣዓመኒ ኸይዱ ማለት እዩ ከምኡ ስለዚ ገንዘብ ገለስ ኣይስእኒ ነይረ ወላ ንዑ ክረኽቦስ ኣይስእኒ ነይረ መብዛሕትኡ ግዜ እንደገና ካብ ምስሓብ ሓሊፍካ ድማ ክሳብ ኣብ ምሻጥ ኢኻ በፂሕካ ነይርካ ኦኬ ኣብቲ ግዜቲ ኣብዚ ነገር ዝኣቲኻሉ ዝነበርካ ምስ ፋሚሊኻ ዝነበረ ሂወት ከመይ እዩ ፋሚሊ ብዙሕ በኣኻ ይሻቐሉ ብዙሕ ይሓስቡ ነይሮም እስከ ንዑ ኣስፋ ሓቢልካ እንተዓዘብቲ ናቲ ሂወት ግለፀልና ናይ ፋሚሊኻ ኣንዛ ከመይ ነይሩ እስኻ ንባዕልኻ ኣብቲ ሂወት ሰላም ዲድ ስምዓካ ነይሩ ወይስ ተሓልፎም ቃንዛታት ነይሮም እዮም ኣስፋ ሓቢልካ ግለፀልና ኣብቲ ሂወት ትምስኣትኹ ናብ ምስ ፋሚለይ ነበረኒ ርክክብ ብዙሕ እንዳተባላሸወ ትምህርተይ ምእታው እንዳገደፍኮ መፅአ ማለት እዩ ኮታስ ሕማቅ እንዳኾነ መፅእ ኩሉ ነገር እንዳፀልመተ ሞር ከዓ ማዘር ከዓ ኣይድቅስና ነይራ ገዛ ምእታው ኣበይ ነይረ ማለት 3 መዓልቲ 2 መዓልቲ ከኣቲ ኩሉ ዝቕንየሉ ኣሎ እስካብ 5 መዓልቲ ገለ በቃ ከኣቲ ኩሉ ዝቕንየሉ በቃ ማዘር ድማ ሓንሳብ ኣይድቅስና ሓንሳብ በቃ ምስቲ ስራሕ ገለ መለ ብዙሕ እንዳበለ መፅኡ ካብኡ ናብ ኢትዮጵያ ሰይዶም ማለት እዩ ኦኬ ኣብዚ ምኽኣል ምስኣኑኻ ክሕዙኻ ስለ ደይከኣሉ እንተተማሓይሽካ ኢሎም ድም ኢትዮጵያ ሰይዶም ንቫኬሽን ኢሎም እዮም ሰይዶም ግን ኣብኡ ኣትሪፎም ኦኬ ክብርና ኣምላኽ ይኹን ካብዚ ናብ ኢትዮጵያ ምስ ሰደዱኻ ንቫኬሽን ኢሎም ዳሕራኡ ምስ ተረፍካ ሽዑ ከመይ ዓይነት ስምዒታት ነርካ እቲ ጉዕዞ ክሽዑ ተማሓይሽ ድዩ ወላ ስቲ ጎደና መሊሱ ክንቲ ዝነበሮ እንዳኸፈ ይኸይዱ ኣብ ኢትዮጵያ እንዳገደደ ኸይዱ ኩሉ ብሕሱር ስለትረኽቦ ኩሉ ፕላስ በይነይ ስለነበርኩ ኢትዮጵያ እንዳገደደ ኸይዱ ማለት እዩ ኣብ መስተ ኣብ ከምኡ እውን ኣብ ዊድ ድራግስ ኣይትስእኒኻ ሰልተሎ እንዳገደደ ኸይዱ ኣብ ኢትዮጵያ ማለት እዩ ኦኬ ኣብ ኢትዮጵያ ምስ ፋዘር ኣሕዋት ገሊእኻ ነርካ ብኣራማ ሓውና ሓቂ እዋ ኦኬ ኣብኡ እውን ካብቲ ገለገለ ምስክርነት ድሰማዕኩ በቃ ክሳዕቢ ከቢድ ይሃርመካ ነይሩ ራሚ ካብቲ ዘለካ ሂወት ንክትምለስ ኢሉ በኣሱ ነይርኩም ኢኹም በዚ ነገር ከመይ ነይሩ ተሃዋህው እስከ ንገረና ምስ ማዕሊኻ ተኣቢዮም ነርካ ኣብቲ ሰዓት ያ ፋዘር ራሚ ገለ ይበኣሱ ይዛረቡ ገለ ነይሮም ግን ኣብቲ ሂወት እትተለኻ መብዛሕትኡ ግዜ ናይ ሰብ ዘረባ ወይ ናይ ሰብ ድኾነ ነገር ኣይግድሰካን እዩ ምክንያቱ እቲ ናይ ፀልማት ዓለም ስለ ዘለኻ ድኾነ ክሳይ ኣይምልከተካን እዩ ማለት እዩ ጀስት ይኸይድ በቃ ሎሚ ዛረቡኒ ፅባሕ ገብራ ሎሚ ዛረቡኒ ፅባሕ ገብራ ኣብ መወዳእትኻ ፋዘር ብስራሕ ናብ ካልእ ኸይዱ ራሚ እውን ናብዚ ዓዲ መፅኡ ማለት እዩ ስለዚ ዝበዝሐ ግዜ በይነይ ስለነበርኩ ኩሉ ኖርማሊ ነይሩ ኣብ ዳባር እስካብ 2 መዓልቲ 3 መዓልቲ ዝሓድረሉ ግዜታት ነይሩ ዳርጋ ዓመትን ገለን በይነይ ስለ ዘሕለፍኮ ዳባር ከይዕረፍኩ ዕሪፍ ይፈልጥኒ ካብቲ ዳባር ክለባት ገለመለ ኣብኡ ቆም ነይሩ ማለት እዩ ውሽጥኻ እንታይ ስምዒት ይስማዓካ ነይሩ ማለት ኩሉ ግዜ እቲ ናይ ፀልማት ሂወት መቸም ሓጎስ ሰላም ሒዙልታ ከም ዘይመፅእ ርጉፅ እዩ ኣብ ነፍስኻ ዝገድፎ ቃንዛ ተስፋ ምቑራፅ ብስጭት ሕርቃን ብዙሕ ነገር ኣሎ ነብሲ ወከፍ በዚ ኤርያ ዝሓለፉ ወደ ተቐንዘዎ ከቢድ ጎደናታት ኣሎ እስከ ኣብቲ ግዜቲ ኣብ ከመይ ስምዒታት ነይሩ ውሽጥኻ ክትወፅእ ካብኡ ክትታገልዱ ነርካ ብዛዕባ እስከ እንታይ ኣስፋ ሓቢልካ ንገረና ኣብቲ ግዜቲ ብዙሕ ክወፅእ ኣይየብልኒ ነይረ ኣብቲ ፋየር ኤጅ ስለነበርኩ ኩሉ ጥዑም መስለኒ ነይሩ ኩሉ ከዓ ማለት ይምቅረካ ምን ሓንቲ መዓልቲ ወይ ትሰቲ ወይ ትስሕብ እሞ ፅባሒትኻ ትጣዓሰላ ግን ተቐይሮስ የለን ኣብቲ ሂወት ሽዑ ከም ነበርኩ ማለት እዩ ማቴስ ኩሉ እንዳፀልመተና ፅቡቕ ሳይነበርኩን ኣብቲ ብዙሕ ነገር ነይሩ ማለት እዩ ዝገርም دحراي دحرستو سنة جزية داركا كبابي كل تعمل تخون أو تصنيحك بإثيوبيا تري تجاجة
دحري እንደገና ናብ ስተኮሎም ኢኻ ተመሊስካ ኦኬ ናብ ስተኮሎም ዝተመለስካ ካብ ኢትዮጵያ እንደገና ናብቲ ህይወት ኣቲኻ ዲኻ ቀፂልካ ያ ናብቲ ህይወት እንደገና ኣቴ ምጽእ ምስ በልኩ ይጸናሕኩን ናብቲ ህይወት ተመሊሰ ሩኽተይ ረኺበዮም ብዙሕ ነገራት ነይሩ ማለት እዩ ሽዑ ድማ 2022 ኣብ ቸርች መጽእ ማለት እዩ ክብርና አምላኽ ቸርች ድመጻኻሉ ጊዜ መጀመርታ ትፍክረለይ ነርካ ይፈልጥ ገዛና ጥራሕ ምጻት መጽ ይገድፎኒ ገለት ብል ጊዜ ንምንታይ ኻኹም ትብል ነርካ ንቤተ ክርስቲያን ንኣመንቲ ስለደይ ትፈትው ነበርካ ዲ ያ ብዙሕ ናይ ጴንጤ ክባሃል ከሎ ብሓፈሹ ካልእ ኮይኑ ምስቲ ወረድ ጸንሓካ ገለመለ ካልእ ኮይኑ ስለ ዝስማዓካ ሞርካ ኣራሚ ናብኡ ኺድ ይጸልየልካ ይዛረበካ ገለ ስለ ዝብለን ነበረ ብዙሕ በቃ ናውራ ወላ ብዝገዛ ተመጽዩ ኣይገድፎኒ እንኳን ናብኡ ኺድ ገለ ነይሩ ማለት እዩ ያ አምላኽ አውፂኑ ቃይ መጻኽ ጎይታ ይባረኽ መጀመርታ ጊዜ ንቸርች ድመጻኻሉ ጊዜ አይ ሪመምበር ሓድሽ ዓመት ይነርሾ ናይ መጀመርታ ሓድሽ ዓመት ዝዓመት እዚ ኣኽና ኣተኸለና ንመጀመርታ ጊዜ ቀዳማይ ጎይታ ተቐበልካ ሓድሽ ዓመት ንስኻይኻ ቸርች ክትመጽእ ከለኻ ቸርች ንኽትካፈል ኢልካ እውን ኣይኮንካን መጺኻ ብኸመይ ዓይነት መገዲ ኢኻ ንቸርች መጺኻ እስከንገረና ንቸርች ዝመጻኽሉ ንማዘር ክሕጉስ ኢለ መጽእ ን30 ደቂቃ ኢለ ኣቴ ቸርች ኣብ ሻዓ ጊዜ ማለት እዩ ኣብ ደገ ካብ ዝገርመካ ነገር ኣብ ደገ ናይ ምስ ፓርትነር ናይ ፓርቲ መደብ ነርነ ምስ ዕሩኽተይ ከምቲ ናይ ቀደም ማለት እዩ ናይ ጓዓዳ ሓን መጻኻ ኣብ ብዙሕ ነገር ተዳሊለይ ነይሩ 30 ደቂቃ ኢለ ኣቴ ከምኡ ኸዓ ኣብኡ ምስ ጸናሕኩ ፍሉይ ነገር ተሰሚዐኒ ማለት እዩ ዳርጋ ክወጽእ ደሊ ነይረ ድሓን ጽናሕ ገለ እንዳበሉኒ ዳሕራይ ኣብ መወዳእቱ ፍሉይ ነገር ተሰሚዐኒ ገለ በቃ ካብ ውሽጤስ ገለ ከም ዝኸደ ይበኪ ገለ ነይረ ከምኡ ኮይኑ ይፈልጥ ነየ ዳሕራይ ሞርካ ተረዲአ በቃ ኣብኡ ተረዲእኒ ማለት እዩ ሽዑ አይ ሪመምበር ስብከት ወዲኤ ጎይታ ተቀበሉ ኢለ መስሓተትኩ ኢልካ ኢልካ ሽዑ ጎይታ ተቀቢልካ ሽዑ ይርስዖ ክጽልየልካ ኢለና በኻምስ መጻኹ ሓቲተካ ነይረ ጽላይ እንታይ ክጽልየልካ ትደሊ ለካ በቃ ስለ ሰላም ጽልየልካ ኒ ሽዑ ምስጸለናልካ ካብ ቆጽሉ ከመይ ተሰሚዕካ ሰዓት ያ ብዙሕ ሰላም ስለዲ ነበረኒ ስለ ሰላም ጸልየለይ ኢለካ ዝክራይ ካብኡ ምስተጸልየለይ ካብኡ ቃል ኣምላኽ ካብ ራምን አንጎሶምን ቃል ኣምላኽ ክመውረን ምጀመሩ ሞርካ ኣፍቲ ቸርች መጽእ ክማር ምጀመርኩ ኩላቶም ኣባላት ናይ ቸርች ካብ ብጣዕሚ ጽቡቕ ኣቀባብላ እዩ ነይሩ ልክዕ ፋሚሊ ኮይኑ ምስተሰማዓኒ ሞር እንዳፈተኽዎ ሞርካ ቃል ኣምላኽ እንዳተማሃርኩ ትምህርቲ ድሕነት ገለ እንዳተማሃርኩ ምስ መጻኹ በቃ ናይ እግዚአብሔር ነገር ኩሉ ኣገሪምኒ ተኣምራት ገለ ርኢ ነይረ ኩሉ ነገር ማለት እዩ ናይ እግዚአብሔር ተኣምራት ኣብ ህይወት ይርኢ ማለት እዩ ፍሉይ ገይሩ ቀይረኒ ስርየ እዩ እግዚአብሔር ኦኬ ክብርን እግዚአብሔር ኣምላኽ ይኹን ከም ዝበልካዮ ብጣዕሚ ኣብ ውሽጢ ሓፂር ጊዜ ህይወትካ ተለዊጡ ብጣዕሚ ናይ ቃል ኣምላኽ ጽምዓታ ውሽጢኻ እንዳኣተወ ክመጽእ ጀሚሩ ብቐረባኻ ስለምሳይ ስለትራኸብ ስለትከታተለካ ስለትርእየካ ናይ ጸሎት ህይወትካ ኤቭሪቲንግ ብጣዕሚ እንዳተለወጠ ኺሉ ኣብ ውሽጢ ሓፂር ጊዜ ኣብዚ ቤተ ክርስቲያን ክትመላለስ ምጀመርካ እታ ጎይታ ተቐቢልካ ኣትኻላ መዓልቲ ድሕሪኡ ናብዚ ነገር እዚ ትምለስ ነርካ ዲኻ ወላስ ብፍጥነት ኩሉ ነገር ካብ ህይወትካ ተወሪጹ ሰዓት እንደ ጊዜ ወሲዱ تا قويت تقبل كلها مشت كوا مستلوت كي بقى كوا بزح مدبات كم بزبول كخانة بارت مدبات نيرني كله بقى ما تفلي سمع سلا تسمعني ما تيسي كله قالي فيه ما تيشع مع تذكرني موبايل عتيو مسيب جوباي دخونا نجارات نيرو درابي ولا أب ماكينة ولا ينقون نيرو قلنا أنا ما تيسي أب كالي نيرة بتعمي كابا معت مستغيركو سكاب حج حسب كمان متيني فاتني تهيوت نبركو زجرني
واو زقرميو أبزر أزم اسمه تخا أبز بيت كريستيان زي كابز تقمة كنجر أبز بيت كريستيان كابز تدن كارلوم نجر أبيوتي عبد الله فتيري كابز بالكايو أبزن مسانا بيت كريستيان استجوا عسكالن أنتينيو كاب تمرت جميرة كاب تمرت جميرة كوتاس كله زجرم نجر نيرو كله مالتيس تمرتي كله نجر دا تعامل نمتي مالتي تمرت تدخل نجرس دا تعامل نمتي موركا أشعر علامة خلوه نخاطة ماهرة بقى حدا علامة دلو من سيكونس ماهرة مالت أبقدم نبور كله هوت سلرا كميرا اتسلقن ماتيس علامة ساينة برن تحريك أفت سلمات سلن نبورك بقى بين خيل بين مت أب هيتفلطونيها حجيقن تمهركون أقر بقى علامة دلك من اسيك تخون بلاس نايك زابير نجر بقى كله نادا نقنس لازمته تنايك أدم هيوت نبوركو بصح أي حسبوني praise God واو زقرمي كافت حدا أبيوت كزريو كل جزء كرخبر مخول لخا تقالات إفكار قاد راح تبلني ألهابني خاطر بصح جزء مالتي نمتى خاصعكم دو قالكم بكاب تعني بزح جزء تاشو متجبر قالاب هيوت كسعكم دزي إمباكت فتيرو إلكا تأمنوا له من قد تنتعيش كنقرني الله لك يا حكي سكاب كندزي كوا نبعلي سكاب حجي أمراض زقنني مالتيس نبعلي سكاب حجي يقرمني سكاب كندزي قال مفتاوي براي مقباري قال ملكن خمس مسلني حدا قال أملاخ حيدا قال أملاخي مالتيس بتتمرنا نبركع powerful سلزقنا أبي بوتي كمي هانس نيرو سلز فلطوسي قداما يسو مسلني ترفقن كله نعيس كاب زدلو خو درجاس تأمرات نايقوي تاي حسبه كالو لحنتي praise God يا أكلت عبيتي بروغرامات ناي بيتي كريستيان في اللي نايمن اسياد زدالنا يو بروغرامات نيرو مالت هيوت كاسي أب حتصير جيزي كسب نمجش خجل كلهم سايكت كي جمير كيخا كسب أب أقول قلوت هم مدرخلو كتب الجمير كيخا زيد ما أول الجيزي هم زيقينو أب هتقبلك ودنا حتصير جيزي جن أم مدرخلو يلك هتقبل مسانا جمير كمالتيو نرسخها كم زي إريخ ترخوا كلها حيزة كم مجش خن كيد كلنا بوتا خنبك هتقبل كلها أنت اسمي إذا فترة كهم يتحسبون يركات نقدر تعمي يجرمن نيرماتيس إكزابير سكمي يجري لو يتن عرقن دزسي خمي أمتين مهنات وخمس بورك خبزح هيوت حليفة ماتيس أبزنا نيشة أدميجن بزح هيوت رأي بزح نايت المات من قدي رأي بلاس كا أي سمعني نيرة خمس بورك فزريخون ما زر حواتي أي سمعني نيرة حج خمي جيرو قويتا غير نخل جزء تجر من نجر ولا زحسبه كل جزء زي بقى خمي جيروس قويتا powerful بقالو جيروسي خمي جيرو هني سن غيرني موركا بوتا خرك كلهم مساقهم قالك تكافل نخلهم بقى السوق عندها هنتسن تا خمس بورك تأمراتي ناي كله زغرني حدا جزء كاب سمعكم ما دعدت النعلال كم زغت بلود أنا حكاية سمعني خنير كاب سفلا لي من قدت ورتعون نير كيها جن أنا كم سمعنا معكم دي سمعكم زنبوركم أزبيتي كريستيان كسمع مجماري جن إجابير وحق أزبيتي كريستيان أرلو إلو ليلاتنا كم يتقول تزنجر يا مر كم زورك خاص لزجر من كله نايقويتا نجر سلزجر مني حدا معلت بكذا بقى بسنك مقراميس الزاروانيرا تقرامرو قليلس الزاروانيرا مازر هو قرام قليلاتنا همز بولك خابة غرسيان سبزوح نقرت ماتيس كمز تلويت أنو على أتقرام مازر حجز قومو يا إليانيرا اوكي كبري نجزابير أملاخ يكون كمز بالكايو بتعمي كساب أب قوهو خيركا مصلاي مس بعل أحواتنا بعرامي وسومكم بزح ناي صورات جيزي توصلهم زنوركم فدلتي مخنياتو بعرامي وسومون أبتناي صورات هيوت أبزح نجار كما خاب حتصير جيزي بزح لو توجكم
هيوتهم بوزح من قد قاصص زلو احوات ስለዝኾኑ ማለት እዩ ዘገርም ጊዜ ተሕልፉኩም ዝነበርኩም ክሳዕ በረኻ ኸይኩም ተሓድርኩም ዝነበርኩም ፈልጤ እግዚአብሔር አምላኽ ኣብ ሓፂር ጊዜ ኣብ ዝደረጃ እዚ ከብፅሕካ ክንሪኦ ከለና ብጣዕሚ ዘገርም ነገር እዩ ብጣዕሚ ዓበ ሓጎስ እዩ ማለት እዩ አትሊስት ነዞም አከም ዝናትካ ዓይነት ህይወት ዘለዉ ሰባት እግዚአብሔር ለዋጣ አምላኽ ምዃኑ እግዚአብሔር ዝቕይር አምላኽ ምዃኑ ለውጥ ብልክዕ ሂደት እዩ ግን ናይ እግዚአብሔር ተአምራት ክሕወሶ ከሎ እቲ ሂደት ኣዝዩ ይፈጥን እዩ ማለት እዩ ስለዚ ኣብ ህይወትካ ድማ እሺ እቲ ናይ እግዚአብሔር ጸጋ ስለ ዝረኸበካ ጸጋ አምላኽ ስለ ዝበዛሕልካ ብዘገርም መንገዲ ህይወትካ ዓቕሚ እንዳረኸብካ ኣብዚ ደረጃ ዝኽትበፅሕ አምላኽ ኺኢልካ እዩ እግዚአብሔር አምላኽ ስሙ ይባረኽ ከምኡ እውን ኣብ ክልተ ዓበይቲ ፕሮግራማት ናይ መንእስያት ስልጠና ጌርናሉ ዝነበርና እውን ኣብ ክልተ ተኻፊልካ ነርካ ኢኻ ምሳና ኣብ ኖ ሾፒንግ ኬና ድገበርናየን ኣብ ዛዕተ ኸይና ድገበርናየን እቲ ስልጠና ሰዓት ነይሩ 8 ሰዓት 9 ሰዓት ኮፍ ኢልኩም ተማሂርኩም ኣብቲ ስልጠናቲ ኣብ ህይወትካ ዝተረፈ ነገር እንታይ ነይሩ ከመይ ርኢኻ ነቲ ስልጠና ንመንእስያት እንታይ ትመርዶም ስለቲ ስልጠና ስልጠና ብጣዕሚ ፓወርፉል ነይሩ ማለት እዩ ብጣዕሚ ካፍቲ ተጠቐመን እውን ሓደ ካብቲ ፓርት ስልጠና እዩ ነይሩ ፓወርፉል ትምህርቲ ነይሩ ብጣዕሚ ዝሃንጽ ቃል አምላኽ ተሓወሶ ድሕራይካ ናፍቲ ዴስቲኒ ናትካ ዘርኢ እዩ ነይሩ ብጣዕሚ ፓወርፉል ክካፈሉ በዚ ስታይ በዚ ዕድል እዚ ክካፈሉ መንእስያት ኩሎም ክካፈሉ ነቲ ትምህርቲ ሕጂ አቅሚና ዘሎ ሰሙን ዕለት 19 ዕለት 20 ዕለት 21 አጎስት ሕጂ ማለት እዩ ዘለና ወርሒ እንደገና ናይ መንእስያ ስልጠና አማልመለና ማለት እዩ ናብኡን ከይደልካ ማለኻ ሳልሳይ ጊዜ ታጥወለኻ ማለት እዩ ስለዚ ንምንታይ ካ እንደገና ሕጂ ሳልሳይ ጊዜ ወኺድካ ምሳና ክትካፈል ደሊኻ እዚ ከም ዝበልኩ ኻስ ትምህርቲ ፓወርፉል ትምህርቲ ስለዚ ኩሎም መንእስያት ነዚ ትምህርቲ እዚ ካፈለዎ ህይወቶም ዝሃንጽ ትምህርቲ ናይ ኩሉ ሰብ ህይወት ዝሃንጽ ትምህርቲ ኢቭን መንእስያት ጥራይ ዲኮንስ ዓበይቲ መንእስያት ኩሉ ሰብ መጺኡ ክካፈል يقدم بهذا الكلام دي كبرنا أملاك እግዚአብሔር አምላኽ ሰናዩ ኣብ ቤተ ክርስቲያን ሕጂ ኣብትናይ ጸሎት ዲፓርትመንት ተገልግላለ 50ና አምላኽ ረዲኢካ ትምህርታቱን ኩሉ ተማሃሩ ኣለኻ ዓርብ ድማ ኣብ ቤተ ክርስቲያንና ናይ መንእስያ ጥራሕ አገልግሎት ኣለና ናይ ጸሎት ናይ ኣምልኾ ጊዜ ናይ ትምህርቲ ጊዜ ኣሎ ስለቲ ናይ ዓርብ ፕሮግራምና እንታይ ክትብሎም ትደሊ መንእስያት ናይ ዓርብ ፕሮግራም ከኣኽ ዘረበሉ ደሊና ብዛዕባ ናይ ዓርብ ፕሮግራም ብጣዕሚ لواتي بفلاين من إسيات تباهلو سلا أقول قلوتني عرب سلا زغنا بتعمي لوات تمرتي بتعمي حبرة معلوت حبرتي بتعمي powerful حبرتي دلنا سلا كل من إسيات بمولو لبي كأدوم بدلي عربي እግዚአብሔር አምላኽ ሰናይ አማን ሐወይ ብዙሕ ነገር ክትብሎ ተደልውን ከም ደለካ ይፈልጥ ስለና ህይወትካ ምክንያቱ ድሕር ማዕጾኻ ንዓይ ስለተዕለኒ ብከፊሉ ና ህይወትካ ኢኻ ካፊልካና ደለካ ኣብ ውሽጢ ሓፀርቲ ኣዋርሕ ካብ ሸያጢ ናይ ድራግ ናብ ሰባኽ ናይ ወንጌል ኢኻ ተሳጊርካ እግዚአብሔር አምላኽ ከም ዝገይሩ ስለዝረዳእካ ብጣዕሚ ኢና ንሕጎስ ስለዝሃብካና ናይ ህይወት ምስክርነትካ እግዚአብሔር አምላኽ ጸጉ ብዙሕ ይባርኽካ thank you so much ክሳዕ ብኻላ ኣጋጣሚታት ንራኸብ I believe ድማ ብቃል አምላኽን ብኻላ ኣገልግሎትን እውን ኣብ ቀረባ ጊዜ ናብ ህዝብኹም ትመጽእ ኣምነ ምክንያቱ አምላኽ ብኣኻ ብጣዕሚ ዓብ ነገር ክገብር ከሎ ስለዝርኢ ዘለኹ ንዕውን ጊዜ ሓሊና ኣብ ጊዜ ንህዝቢ ክንገልጸሎም ኢና ማለት እዩ እግዚአብሔር ዘመንካ ይባርኽ ስለ ጊዜኻ ብጣዕሚ thank you so much ተባረኸ ክቡራት ተዓዘብትና እግዚአብሔር አምላኽ ይባርኽኩም ናይ ሎሚ እስ ሓውና ኣማን ድጸናሕና ምስክርነት ከም ዝኽሰምዖ ጸናሕኩም ይነይሩ I believe كم دتبارك كمولو نجزابير كم دمسجن كمولو يا أمني سلزي من إسيات تسفان روميو من إسيات نزح الجزي تري وزول لكم تولدي برخة يوم كم من إسي تبابي ركبيو كم من إسي سناي نجري ركبيو كم من إسي بزح حدا نجري واتيو سلزي نتوما بزوريكم زلو من إسيات تسفايت أورزولهم نجزابير أملاخ أب
ናይቲ ኩሉ ኢንቨስት ዝገበርኩም ሎም ሰናይ ዝኾነ ውፅኢት ከርእየኩም እዩ ኣምላኽ ስሙ ዝተባረኸ ይኹን ስለዚ በዚ ኣጋጣሚ ነዚ ቅድሜና ኣዳሊናዮ ዘለና ድመፅእ ዘሎ ሰሙን ዕለት 19 ዕለት 20 ዕለት 21 ኣማልነ ናይ መንእስያት ስልጠና ተዳልዩሎ ናይ ሙሉእ መዓልቲ ኣገልግሎት እዩ ኣማልመን ከባቢኣ እንደለኹም ኩልኹም በዚ ኣጋጣሚ ዝኽዕድመኩም ፈቱ እንትፈልጥዎም ኣሕዋት ስደድዎም ኢኹም ከምዚ ክትሪእዎ ዝፀናሕኩም እግዚኣብሔር ኣምላኽ ኣብ ሂወቶም ብዙሕ ሰናይ ነገር ክገብር እዩ ኣምላኽ ሰማይ ምሳና እዩ ንሕና ባህርቱ ድማ ተንሲኢና ክንዓይ ኢና ሰላም ፀጋን ናይ ክርስቶስ ምስኩም